خبرت على وان ليهي يا والله لا سانا سدا كو هلميساني ابا تينا بجو هدل وامري هورا لو امر هورا لو امر ابا نمينو نيمان عرول جلسن او بقين منهم لكن انا واحد يدكو بشارينيا ان جامع جامع كديه بوغيسي ان شاء الله حفلتي سوغو هريسا يي تاريخ دو قري او كتغي دردارنكا ان جوج عدل او قبان دونا دي ساعه كعيد لو قبسد يا جامع كديه لي عيدها لو قبسد ميدكيسي ان عيد اينو قبسن لهين وحا مانتا ايديسن او دنبيله او نو عيبيسن او نو غودوبيسن او انو لا حسابتمي دونا هدي الى هيد مهدين واجب كويدا غودا ساعادا سو سوقدا سراكيش بيا شهرتي يا شلي امريكي يدو هلكا لوغو دلي نوغو داوانايا وحالا يدو جامع كديه اللي دلي انو سلاحين حالا تفيد كيما دغال كو دعايا نوغو داوانايا ومجالا شنبغل او غويسي اي كاكا حدين او غريه اي كاكا حين هو يو يكيو دمر كو ميل انو كاكا ورنو انا انقران يدو حدو دكو غيرايا كو واسان نوع يدي سن ومد اس اسي ميلي شوك تبا هدي يار قرودو كما مولحان انو شقوين كي يقدم بيه هولي يقدم بيه بان ودنا انا قي سراكيش عيدان كا شقادي وي سعوتا واحد دق دق ايو نما ان شاء الله هدريمينا قوشة اوم باقنا قنع سي نتيجة إنا لله وإنا إليه راجعون إنا لله وإنا إليه راجعون إن إلهي هاو نحرستو أبو أن جامع إن كذية إلهي هاو نحرستو سمري إيماننا الله كسيو رمان إه الذي وكتغي ومضى الصوماليات إيا دمان تيمبا سمري إيمان الله كسيو كتاب كيسانا كعانتا ميدكتا الله كسيو ولي وينو تحسينينا een hadalada sadu jeedaan waxa maanta goobtii aaska een lagu aasay abwaan jaamac kadiye ka jeediyay ismada dhaqanka ee gobolada SSC qayb ka mid ah waxa leeydi een kor waayeel waa wada indho ilaa xalay baan inagu qeylinaynay oo muqaaladeena hor u dhamaan kaga hadalay oo dhaliilaha ay iyo meesha waxa weeye ay dhibaato ka taagantahay ee halganku een ka dhameystirmi laayahay baan farta ku fiiqnay ولينا كدالي بين إن الحقيقيين كأدول استعنو أو عدة خلطن عدة ظلم جوطة عدة وحوية لظلمي عدة إن ألجن ككجرتة عدة وحوية هذا حسنان توي كجرتو عدة أن إن أما قف ك وحوية لنا عمر كاسي أن قادن هلجن كويق يا ما هلجن كعريا من يا فرتا إن كوفيقنو ولي كدالي بين وهلجن كقبل هذا إس إس وي إن وحرب مدينا نداهضه oo aan ismada dhaqanka raaco oo aan maro wadada ay mareen oo waliba iyagu way dul mareen oo kor waayeel waa wada indhee een iyagu waxa weeye sida ay u dul mareen u dul mari mahay aan farta toos ugu fiiqo dhaliilaha qofka iskale ciidamada heel harti aan farta toos ugu fiiqno mid marka ciidamada heel harti baan leeyahay midna waxaan rabaa inaan si gaara ula hadlo madaxda Puntland inaan la hadlo ee Saciid Cabdullaahi Dani madaxweynaha Puntland Saciid Cabdullaahi Dani uu kowda ka yahay midna ciidamada SSC baan dhihi doonaa midna ciidamada argagixisada ee SNM baan dhihi doonaa oo aan rabaa inaan dul istaago insha Allahu ta'ala qodobadaas ayaan si fiican ugu dul istaagi doonaa waxaan sidoo kale tooyadana soo qaadan doonaa meeshinkan ama shirqoolkan lagu laynayo garaadada caaqilada abwaanada la rabo in lagu laayo ee xataa inta dhiman in lagu laayo la rabo meesha laga soo abaabulay cidda iska kaashatay cidda waxa weeyeen u fududaynaysa farta ayaan ku fiiqi doonaa insha allahu tacaala si fiican baan u bayaamin doonaa muuqaalka laeg saar oo shargarey oo la wadaaga asxaabtiina kale talaygta ilmaama dhanka siiya laygta waa muhiim dhagta laga siiya aragtidiinana qaybta commentiga iyo sidoo kale wixii xoog ah ood haysaan commentiga ku soo qora si aan u qaadano aan u soo koobno insha allahu tacaala sidaan wada ogsoonahayba ma aha markii ugu horeysay oo qof weyn oo duqa ay uu ku dhinto magaalada Laascaanood sababo la xiriira duqeynta ciidamada Soomaaliland ma aha qofkii ugu horeeyay oo ku geeriyooda ciyaal baa ku dhamaaday hooyooyin urla ku dhamaaday gabdha yaryar oo gashaantimo madfac ay haleelay odayaal isaga ka horeeyay maalmo ka hor waxa weeyay oo haleelay kuwa ka sii horeeyay kuwana way ka dambay doonaan sida garaadka u sheegay haddii waxa weeye aan sida ugu dhaqsiya badan lagu soo afjarin kooxaha argagixisada inta ay argagixisa ku dul joogto dhacda aad ka naxdo dhacda aad la argagaxdo waa arkay iyadu wataa waa xaqiiqo weyn laakiin
حلقة يكسو آدي أيي وحوي يتشين كان هذا تاجن يدليله أي كنا أقول جامع كذي حل جو يجريد السيد وقينتي سوى كوس آدي حل اللوبة هنا معهين سدد بلود وتقال سعودي فول كفول بالاس لجلا هيي إذا ما ده سيسيب أوبا ضراء ورضا أوبا ضراء كده عهين قولوا وين بك جارين يجو أنديار جروبين يجو عيدا سيس ما يسنن يجو نجرم تسو جارين أيه وحوي إن ما كان جاك حسنا جبك وجوه هنا وجهستين أسركيش وجوه بطن يتكلم معطي أشان كنوا عسكري كدلين أو مجال هذا أي كدر جين حل جم ما كان كسر آدي دقين تو كل انتي إن هالجماعة الله أقولنا حريسته أبوان جامع كذي حل اللي في له يبقى معطي إلا سعره ذي ملفع كسر عطم معهن وحي كسر آدي حل أي معدين إذا ما ذي هيلارتي حل هوبكي وجو عسلا ومجال الله سعرودي يالو حل إذا ما ذي وجو بدنا إلا سعرودي معدن حل وحوي هرتقو صوح بكم مغنين حل حتى دم قرين معي ما أبو الكبوتلان أي إذا ما ذي وجو بدنا أي طول كنا إلا سعرود بكسو هذي هبل هبل باي ماضي قيس هبل باي ماضي كوي دراويش داي ماضي كوي وحاي ماضي عيسى محمود باي ماضي كوي وحوي محمد باي ماضي كوي وحوي بقرتو يدي عمر محمود باي ماضي هبل هبل باي ماضي سيل لولها مقالة ذكر كذي وحوي نح فلسطين قرية ما تي عيال أي كقحيان بين قيلاد ونح فلسطين قرية أي وحوي عرورتي يحوي كلها أي دي بتنحكي ينا نحن كبرية بين قيلاد ونح فلسطين أنت مركب كيريسة إلا إسماليلو أو العديو أنت ساكوكا قرأت هذا قرأت جامع قرأت سبعيل والمقليسين قد بديس هذا الكيسي مرهورا لغو أمري هذا كوا أمري يقول waxana ka sheegay inaga sheegay ma haya wiil iyo la jeeda sarkii shaaqtaaga boole jeeda ee hoggaaminaysa ciidamada waxa weeye hil harti yuu jeeda oo akta taagan mar hore lagu amray aanu ku amri maayo waxana dhii maayo labada dhinac waxba ka sheegi maayo qof walba uu arkaa waxa yaala laakiin waan guuleysan doonaa wiil waa waayel hadal waayel wey hadal garaad wey hadal gobnimo wey hadal maanta waxa weeye wuxuu ku dhilaaba ma jiraa wuxuu dhii wuxuu sheegi نكو سو غرمدي حدنا قيلادكو اكفديا ما حدي او كو اك وها وي غريي عيلدا كو قيلهايا او وخلا قبنينين او لغا يابا انو ميشين كان اودياشا لو لاين با انو لاجر او دافسدو ور ولالا يالو هيل هارتيو بوقالدي هورنا وا كو تبينا لبا ميد سو غلا لبا ميد سو غلا دولكو وا دولكيني ددكان لاي وا ددكيني غرااددو وا غرااديني عرورتا قخدي وا عرورتيني waxaad u soo gurmateen weey u jeedadaadu imaateen weey la isma waxa weey dhagray la ismana in xaqirahay waxaad u imaateen waa badbaadada caruurtaas weey laakiin wax la igu yeedeen talaabo miin qaadin talaabo miin qaadin xalay bay dhacday shalay casarkii bay dhacday arintan maxaa talaabo loo qaadi way maxaa weerar loo qaadi way maxaa wax weey nimanka dhigoodu banaanka u daasaran way maxaa loo duqay way saliga goojacday maxaa laga dhawranaya يلا سوغيا يلا سوغيا بل إذا كان ويديا هيل هارتيو يلا سوغيسان هيل هارتي مركا وحان ليها تلابا نيغا سوغينا أرغوس ما نيغا سوغينا إن أد قادان تلابا كوانك سما نيغا سوغينا إن أد أسو أرغودان انت نمطي أورنا با نيغا سوغينا إن قو جعاد أد سوا أفجرتان با نيغا سوغينا إلهي با نيغو قولينا يا بابكي ديغان كاينا غرب تاغن سومالي أورنا با نيغا غرب تاغن ودادات كو دمان إسابا ودحقا دولكين ما دفاع عيسان مساكين تي دتكين ما دفاع عيسان دين تينا دفاع عيسان نن أفر بقرة كيلومتر كسر دولي بالك دفاع عيسان دولك ما حد سو عيسان مرك يا صور دلنا يا سو عيسان بل قيس كهرتية إن جم مكان إلا سعرت كم مكان إلا سو جوايو شجع بلدي كاين ويدية يا إلا سو جيا دل السو جيا ولا كسو جيا إيه قاچ عدا أي ويرتو حدي وحوي لا سعرت وشذا لسكا قيول الله فديو wax loo dul qaadan kara marka ma aha talaabaan iniga sugeyna insha Allah ta'ala ina talaabo qaadan baan sugeyna talaabaha qaadan ciidamada harti ee laartii ma aha wax loo dul qaadan karo in la sacano dusheeda la fadhiyo maalin walba madfac lagu soo tuuray hooyo iyo aabo iyo caruur ay ku dhamaadaan wax loo dul qaadan kara ma aha oo wiil kuleegu ku dul joogo oo madaafic dusha kaga garaaco ma inuu ku soo baxaa sugeysa kuma soo baxaya nimanka inima soo baxaya nimanka way jabeen way baabeen dagaal fool ka fool way ku halaagsabeen banaanka kuwa imaanaya inaad ugu galeysan mooyeen iyaga go'aanka ay qaateen waa taa
انت سهيل وارتبان لهاي من وحان لهاي دولبانتي دولبانتو ورينا وانو شاقني تقال كي دينكا وقابيكا إذن كي داتكن مرتينيهن إذن كي نيسوهي ليان إذن كالا ربا إنا سراكيشا بوركا كجدف جابتان أو هوركا عدان ماشاد كو هوركا عدان عدد ديدا قرقو دها كل لابطو قيل اللو وقش الله ما يمان الله سعانو إنشاد لغو دلعون الله ما يمان الله سعانو نكان دي مشاقو إيمانين أو ناوة أو إيمانين أو إن عدو وكدل قادة أو إيمانين أو هل كان كينو كقيب قاتانو أو إيمانين يوسان لا سعانو تشوغين هلا دافيو هلا دافيو مدى كليتو تليفو مدى عيدا مدى مدى قاتان لغا يابا إنو كسو دحدون تو أما دلباتا هادو أما هرتيدا كلاها هادو أما بيرها كليتو وحاو يدقن إسي سي هل كان كقيب قاتان سي فقشين هادو من عاد قاتا أو متجانا أو دون قاتا لقى يابا إنه والله صادر صدق صدق دون تو أو هو هجو قالت هذا اللي وحوي الله ربه اللي وخارجيو اسم ماذا دقن كي هو جان كأساسي عرين تاس على سكه العليو إذا ما ذو هاي العليان للدقائق إذا ما رح الله صعده أمان كتتك كجري يبت قبك اسم ماذا دقن ك يمدح وينها يكحجان كيس يمامل كجودهان أساسي يحل دور كإنا للدلم بيت بدعوة تاي هدي هالدور كله قاعد يلي ياكو وعوي ياكو جابري ما إذا بروح جابين كنا إذا نيجي نلاقي روح ما هو جابين كنا هو جان كهدي اللي قاوي هو جان كمالين ما بدله ربحه أمير كبير اللي دلي وهبي نكور اللي دلي أولك سوري ده قروي سكرح لو كاري أبو جان كبير حاله كحجي هدي بريد هترى جرا شاو يالي جرا ده ده كحجان ما حا صاهر يا إنه هو جابين أي أسكر وح ما هو جابين كرتو مركب وحال الربع إن أردت حسين الله سكيل عليه إن شاء الله تعالى لقيت حضره إن هجانك لغو سوا أفجرها يو هلجانك إسسي إيهي كولا جيران جب حد دارجاك إسادة إسنمنا وإن هذا يدوكو غرق وقبطانو إن نسوغن نكا إمادي راس عصير إيه وحاوية بوساسا كا إمادي إن نسوغن وي وإن لنا نسوغن وي ويدوكو أهور كعدان ودادكن دردر قليسان تاسينا وحان ليه هاي نباك اللي لها دولبانتي ميدك ليهتو أرنتان وأرن لغو اللينا يسمدي وحقرتك لغو اللينا يو وأرينا إسكا وحوي إسكا كاشدين جبوتي يا سومالي لان إسماعيل عمر جيلا غرودينكا درون أيا دوشا لغاكا قبانايا كدبنا ماشا فريدا لوغانايا ساسانا لوغودليا مركا هلستو إنتا صوب بدنين أو نمكن إنتا لوك وحوي تطبعية إن جم مقيهين يبدلان أدول فريدا ويرن نكوكا لتباب شايسي لنا التكنولوجيا أدسرية أي كوشرين تاسينا وي كوغوليستينا واكا تربا آن مرايينو هال دوري يو اضيال بقن وحاوي هالغن كلاف نبر اوها ماانتا آن مرايينو ينا قد انتين وامير كيو كوكاها ماانتا آن آسينا نيكي ليدا دو ان وحاوي ان ابوان كيني قالقا هاي ابوان كي سوماليات آن ماانتا آسينا جامع كذي ان سيكا سواها نقوتو نمكاس درون كاي سوغتين واهوبال وحاينا ربان اني كوتا قريان او قف قف وحاوية اي ادلان او اي سان قوة جعادة كسو بحيم بي ربان اينا اي نو مركا قوة جعادة وغتغينو ايا اينا سوغينا انتال دور كينا لنمين يوض ياشين ايا نقاكي وعاوية قرادة دين ايا هغان كينا للاينا يان سوغينو لبدا سينا اي نو تالا وحاسا ليه هاي هل جان كوادكو قوليستين سيدات بلو دقال كاد كولا جرتين قول بالاقا قاري ميل في عمباد جارسيسين قوة جعادة اي قباد كنكتين hadii soo baxooda sugeysay inuu soo bixi waaye ha loogu galo gudadkooda gudadkooda ha loogu galo ilaahay baa ina garab keenintara waa shahiid keenda waa man ilaahay baa u boogdhayo Soomaali oo dhan baa garab taagan ha loogu galo gudkoodan leeyahay mid kale to ciidamada ku dhafo ka dhaqaaqa waa in loo sameeyo oo caynaba iyo og waxa weeytay galaan oo habeenba galaan gubaa gabigooda dhan oo barakaciyaan waa in iyadana loo sameeyo oo xanuunka qariya qariya ka fujise xanuunka waa in la tusiyo way حنونك وإن لا تصه حنونك إن درسيا وإن يجنا لدرسيا وي تحسن إذا ما ضافر حيا إن شاء الله تعالى هل كان جواك قول يستوي حنا تجيني يا أنت لما تين الله قلنا حارستو أنت وحوي دعو عطينا الله أبوك ديو إن هل كان قول يستو أو صاف أفجرمه أو سدوا ونقصها بدن عندك صاف أفجرتان أيان إلهي كبر ينا أنا كره جويني أنا أكسوني ماشاء الله قعدان إن يقول يقوم بما يكسر دمان وأرجع حسداس أتكاد كان إنسان بانهوبا إن شاء الله تعالى تلا بدأ حلقة هذا قوليست أيان لا إله إلا ربكينا